ها هي ڇا ٿي ويو؟ هوڙي وري هڪڙو منٽ يار دوست کان پڇان واقعي ائين ٿيو آ ڇا؟ ظلم ٿي ويو يار وري هاڻي هلو ها يار هي ڳالهه ته ٻڌ هي مان هاڻي خبر ڏٺي هي فيسبوڪ تي واقعي اها ڳالهه صحيح آ پر هي هاڻي يار ٽي چار ڏينهن اڳ ۾ ته ٿيو اڃا اڇا ڏهه ٻارهن ڏينهن ها مهيني ۾ هي ٻيو ٽيون دفعو ٿيو آهي يار اڇا واقعي حقيقت آ نوٽيفڪيشن نڪري ويو آ او هو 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 حقيقت آ نه معنيٰ الائي مان چيو يار سوشل ميڊيا جي خبرن تي اعتبار نه ڪجي اڇا ڪنفرم نيوز آ اڇا يار ظلم ٿي ويو وڏو مان ها مان ٻڌايان ٿو وڃي علي گل کي ٻڌايان ٿو شير دل گائي کي ٻڌايان ٿو ها هتي ئي آهن ڪمري ۾ آهن مان ٻئي ڪمري ۾ هيم ها ڏسان ستا پيا هوندا وڃان ٿو پکي ها نڀاڳا ستو پيو اڃا تائين هي ڪاٿي آ علي گل ڪاٿي آ شير دل ڪاٿي آ ستا پيا آهن جو اڃا تائين ستا پيا آهن ها الله ايڏو ظلم ٿيو اڃا ستا تون به سمهيو پئين هتي مان به ستو پيم دريڙو وڄائي مان هيٺ ڪري پيم خدائي کا مار پوي تان ستا ئي پيا هجو جو خبر ناهي ڇا ٿي ويو آ ڇا نه ٿي ڇا ٿيو آ اري اٿي اري ته اترادي آ ڇا ٿيو آ شير دل ڪاڏيو شير دل علي گل شير دل اري اٿو ته يار اٿو ته ظلم ٿي ويو آ تان ڪجهه خبر ئي نه آ تان رڳو ستا پيا هجو جو سڄي عمر بس ڇا ٿيو آ اوف ڇا ڇا ٿيو ڪير گذاري ويا ڪير ڪير الله سائين خير ڪري وار ڏسي حقيقت اسان کي وڏو ڏک ٿيندو آ هي حالات اهڙا ٿا هلن پيا هي بيمارن ۾ ماڻهو جيڪي ٻاهر نڪرن ٿا نه مون کي خدشو جو بيمار هجي گذاري ويندو ڪوئي گذاري نه ويو آ يار ڪوئي گذاري نه ويو اڃا وڏي ڳالهه آ اڃا وڏي ڳالهه هي جو قاسم آباد واقعو ٿيو منهنجي خيال ۾ اهو بتا اري نه بابا اهو ته ٿي ويو ظلم ٿي ويو يار وڏو جڳهه تي ظلم لڳو پيو آ ها هي توهان کي خبر ئي ناهي ستا پيا آهيو توهان بس منجهند تائين ها هي جو ڇوڪري ماري هئي يار ڏاڍو ڏک ٿيو ان شيء جو معنيٰ اري بابا اهو ته ڏک آهي اهو ته ظلم آهي هر شهر ۾ پر سڄي ملڪ تي ظلم ٿي ويو آهي يار ڇا ٿيو ڪرفيو لڳو ڇا ٿيو ڌماڪو ٿيو آهي ڀلا ڪاٿي ڪنهن شهر ۾ بابا ڌماڪو ته وڏو ٿيو آهي بم ڌماڪو ٿيو آهي جيئن بم ڪيرايو ويو آهي اسان تي يار انڊيا حملو ڪيو اري نه بابا باقي يار وري به ٻڌاء سهي نه ڪجهه. ڇا ٻڌايان تو تي ڪهڙو اثر پوندو يار توهان رڳو ستا ئي پيا هجو بس ڄنگهون سڌيون ڪري ڪمبل پائي سوڙيون پائي ستا پيا آهيو اٿو سهي ڪو خوف. ستا پيا هئاسين اسان کي ڪهڙي خبر ٽي وي بند پئي آ اچي تو اچي ننڊ مان اٿاريو آ. مون کي به پاڻ موبائل مان خبر پئي مان ائين خبر ڏٺم مان چيو يار هي ڇا ٿي ويو ظلم ٿي ويو يار. هي واحد رضا وارو مسئلو ٿي ويو. ڪهڙو واحد رضا وارو مسئلو نه ٿيو آ يار. نه. ان وڊيو جيڪو هو. الله خير ڪري بس پوء هي ان وارو ٿي ويو هوندو چڪر. واحد وارو وڊيو. نه اهو جيڪو ٿيو ايڪسيڊنٽ ٿيو. نه بابا ايڪسيڊنٽ به نه ٿيو آهي ها جيڪو هي ڪار لڳي هئس نه. اڙي نه يار. بس هو لاڪ ڊائون لڳي ويو سمجهي ويس مان بس لاڪ ڊائون لڳو ها. نه لڳو آ لاڪ ڊائون يار نه لڳو آ لاڪ ڊائون. نه بس وئي حڪومت وئي نه. حڪومت وئي وا وئي وئي وفاق وئي بابا مان ٻڌائي وفاق وئي وفاق وئي مونکي شڪ هيو پهريون ئي هي جيڪو معنيٰ ڪيو آهي نه اهو هاڻي جيڪو هي صبح فوٽو پيو همراهه جو ڏيکاري نالو نه کڻجان سو مان چيو اهو ئي ڪندس يار نه يار نه وئي آهي عمران خان جي حڪومت اڃا ڪونه ڏني اٿئي استعيفا يار ڇا ٿيو آ باقي تو اڄ ننڊ ڦٽائي ٻڌائي ڇو ٿو ڦاٽ نه. ستا پيا هجو نه پنهنجا حق سڃاڻجو نه تان الڪو آ ته ڇا ٿو وهي واپري ملڪ ۾ ڇا حق اسان پنهنجون مايون سڃاڻيندا آهيون ڪيئن نه ٿا حق سڃاڻون. ڇا ٿيو. سوشل ميڊيا به نٿا ڏسو نه ڪا نيوز ٿا ڏسو نه اخبار ٿا پڙهو يار. اڙي هاڻي ڦاٽ نه ڀلا ٿيو ڇا. ڪڏهن جاڳندؤ يار تان ڪڏهن اٿندؤ. هي ڌوڙ پاتي آيا جاڳيا ته پيا آهيون. هڪڙي رڙ تي جاڳياسين. جاڳيا پيا آهيو خبر اٿو ڇا ٿيو آ ملڪ ۾. ڇا ٿيو آ بابا. ڇا ٿيو آ قوم سان. ڇا ٿيو آ؟ توهان رڳو ستا پيا هجو نه اٿجو. ايڏو بوٽ ته کڻو. تون ٻڌاء. نه اٿجو نه نڪرجو روڊن تي. ڇا ٿيو اڙي آ؟ ڇو روڊ تي نڪرون؟ توهان ائين ستا ئي پيا هوندؤ توهان سان پيا ظلم ٿيندا رهندا ائين. آکي ٻڌائيندو ته روڊ تي نڪرندا ته واهه سهراب واهه. ڇا ٻڌاء ٻڌاء ڇا؟ يار ٻڌاء به سهي هاڻي گهڻو هو ٿي ويو. مان ويٺو هوم ٻاهر اتي موبائل جيئن کوليم پيٽرول 11 رپيا وري مهانگو ڪري ڇڏيو آهي عمران خان يار. ٿڪ ٿي هي هي ٿي منهن ۾. هاڻي پيٽرول جو مهانگو ٿيو آ توکي ڇا پراڊو آ توکي جهاز آهن تنهنجون گاڏيون بيٺيون آهن تنهنجي پنج پنج گاڏيون پٽ کي الڳ زال کي الڳ توکي الڳ توکي ڪهڙو ڇا آهي. هاڻي ننڊ ڦٽائي اٿئي. اٿس موٽر سائيڪل اها به 16 سال پهريان جي. 2010 ماڊل. توکي اثر ڇا ٿيو؟ هل ٻه ليٽر وجهائيندي گهڻا وڌيو؟ گهڻا وڌيو آهي پيٽرول؟ ٻه مهينا هلائيندو آهي، ٻه نه نه مهينا. پيٽرول وڌيو گهڻا آهي؟ 11 رپيا وڌيو آهي، 140 رپيا ليٽر ٿي ويو آهي يار. بس تون وڌو سبزي وٺڻ ويندين موٽر سائيڪل تي گهڻو اڌ ليٽر بابا هل هل هاڻي بس هل. يار هاڻ گاڏي نه آهي ته معنيٰ ڇا الڪو به نه هجي ڇا بابا ڇڏو خبر پئي قوم جو تون همدرد آ هاڻي نڪر پيٽرول تي رڙيون اهي ڪن جن وٽ گاڏيون بس پنج پنج گاڏيون پراڊو ويٽ هي هو گاڏيون ماڻهو فارچونر تي گهمندا ٿا وتن پيا هي انهن کي پنهنجا پيٽرول پمپ آهن يار انهن تي ڪهڙو اثر پوندو اثر ته غريب عوام تي پوندو نه يار هر شيء مهانگي ٿي ويندي هاڻي يار توهان کي ڪو معنيٰ اثر نٿو ٿئي نه ڇا جو اثر هي پيٽرول تي هلندو آ هي جو غريب ويٺو آ يا اسان وٽ پيٽرول تي هلندا آهيون ڏس نه هن کي پنهنجو سولر گڏ آ بابا هڪڙي ڳالهه ٻڌ، پهرين ڳالهه حڪومتن کي سوچڻ گهرجي، حڪومتون جيڪيون آهن انهي شيء جو سوچن، پيٽرول وڌندو ظاهر هر شيء وڌندي، اسان جو ڪم آهي رڙ ڪرڻ، باقي تون جيڪو ڏک ڪرين ٿو ڏک نه ڪر توکي اهي موٽر سائيڪل. توهان ڪجهه ٽينشن وٺو ان جو شيء جو يار هر شيء مهانگي ٿي ويندي يار کير مهانگو ٿي ويندو سبزيون مهانگيون ٿي وينديون گوشت مهانگو ٿي ويندو ڪهڙو ڪمرو ڏنو اٿن توکي؟ منهنجو پنجون نمبر. پنجين نمبر ۾ وڃ نه پٽ. اتي جيڪي پيا ٿين انهن کي وڃ انهن کي وڃ ٻڌاء ته پيٽرول مهانگو ٿيو آهي. توهان پنهنجي حقن لاء نه اٿندؤ؟ اسان اٿيا آهيون. مهانگائي لاء خلاف نه اٿندؤ؟ هي اٿيا آهيون نه بابا. ڏاڙهي لاهينداسين شيو ڪنداسين. اڃا ننڊ ڦٽائي ٿي ننڊ ڦٽائي ٿي وڃ سهراب الله يار مس مس ستا رات جو ڏس ته سهي ٽيم ته ڏس يار. ٽي ٿيا آهن رات. ٽي ڪاٿي ٿيا آهن منجهند جا ٽي ٿيا آهن هل يار جيڪي به ٿيا آهن رات جا ٽي ٿيا اسان جو ڇا وڃي پيٽرول مون وٽ ته پيٽرول سائين بائيڪ ئي نه آهي مون وٽ هروڀرو ننڊ ڦٽائي آئي مان سائين خدا جو قسم ان جي بائيڪ 16 سال ٿيا اٿس سڃاڻان ته 2010 چائنا هڪ دفعو ويل هو ٿيو ويل ڪلهي تي کنيون آياسي هاڻي ان کي اچي فڪر ٿيو پيٽرول جو 16 رپيا وڌيو 13 رپيا وڌيو اهڙي يار ڪڏهن اٿندؤ يار توهان ڪڏهن اٿندؤ پنهنجي حقن جي لاء اسان هاڻي اٿندا آهيون ساڍي چئين وڳي پوء پروگرام تي هلنداسين هلو هلي ماري ڇڏيو يار پنهنجي حقن لاء نه اٿجو مهانگائي جي خلاف نه اٿجو بس ائين ستا ئي پيا هجو توهان سان ظلم ٿيندا رهندا پيا تعليم توهان جي تباهه صحت توهان جي تباهه مهانگائي ڳاٽي ٽوڙڻ ڇڏيا آهن توهان ستا ئي پيا هجو بس. ڀلا ڳالهه ٻڌ گهڻا دفعا ملي اٿئي ته اها ڳالهه ڪر. گرا گرا ته تو هاڻ پيٽرول تي پريشر پويون آ مان ته ٻڌ هي جي اسان نڪري آيا آهيون نه حيدرآباد پويان ئي فون آيو اٿس ته فلانو پٽ هي حرڪت ڪئي اٿئي هاڻي ان ٽينشن پيٽرول وڌي ويو اسان ته ستا پيا هجون ته يار خدا پيٽرول وڌي